سناؤ کہ تساں نال کس طرح حادثہ پیش آیا؟ اچھا، می ایہہ گل بولو کہ اس ٹائم تساں کی اتھا کوئی ریسکیو نی امداد پہنچی، لوگ یکدم آئے، تساں کی ریسکیو کیتا نے یا نہیں؟ ساڑے اتھوں ہینڈ بریک چکی ہے، اسی وجہ توں گاڑی بہت بڑی کھائی سی، اسے گٹھی سی۔ So if you don't know by now, then you should probably get familiar. علیکم ویورز، امید کرنا کہ خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان ملک وقاص تے تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص آفیشل اینڈ ولاگز۔ جی ناظرین، ساڑے کول چکسواری نی جانی پہچانی شخصیت موجود ہیں، سینئر صحافی بھی ہیں ساڑے چکسواری نے، چوہدری صبر شیراز صاحب۔ تے کل انہاں نا ہویا کوئی ایکسیڈنٹ، تے سر قادر کولوں می کوئی خبر ملی، تے میں انہاں نا نمبر بھی ملائی رہیا اور انہاں نال کوئی رابطہ نہیں سی ہوئی رہیا۔ اج میں جمعہ پڑھی تے باہر نکلیا، سر قادر صاحب کی فون کیتا، میں جی چوہدری صبر شیراز نال جے ساڑی ملاقات کرائی اور کل انہاں نا ایکسیڈنٹ ہویا۔ تے چلو اساں انہاں نال کوئی گلاں باتاں کراں تے نال ہی اپنے تکنے سننے والے ویورز کی بھی چلو دساں کہ انہاں نی کیسی صحت ہے، اس ٹائم وہ ٹھیک ہیں یا نہیں ٹھیک ہے۔ اس ٹائم وہ ساڑے نال موجود ہیں۔ تے انہیں کرنے آں السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، بڑی مہربانی جناب نی۔ اچھا، می ایہہ گل باؤ کہ تساں نال کس طرح حادثہ پیش آیا؟ اساں چکسواری تو اسلام آباد برات جائی رہے ساں، دینے والے مقام پر بینڈ ناں نہیں پتہ کہڑی جا موڑ سی او، اتھے بریک نی وجہ تھوں، نہ لگنے نی وجہ تھوں ہینڈ بریک چکی ہے، اسی وجہ تھوں گاڑی بہت بڑی کھائی سی، اسے گٹھی سی۔ اچھا، کسے برات نال گئے سو؟ جی، برات نال گیا ساں۔ تے می ایہہ گل دسو کہ اس ٹائم تساں کی اتھا کوئی ریسکیو نی امداد پہنچی، لوگ یکدم آئے، تساں کی ریسکیو کیتا نے یا نہیں؟ ساڑے تقریباً 1:30 بجے واقعہ ہویا ہے۔ 3 منٹاں بعد میں جیہڑے دوست بھائی ساں وچ انہیں کڈی کے، اک نی بہت زیادہ صحت خراب سی، اس کی لٹائی اوڑے سی تے اس تو بعد میں یاراں بھائی پر کال کیتی ہے، دوڑی کال کوئی نہیں ملی یا ملی یا چکیا نہیں۔ میں اس ٹائم انڈر پریشر ساں، سچی گل سی باویں۔ پھر ہور جیہڑے بندے ساں اتھے، جیہڑے تکنے سننے ساں، انہاں ماشاءاللہ بہت اچھی ساڑی محنت کیتی ہے۔ اس تو بعد کوئی نہیں خاص انہاں کیتی کسے ہور، لیکن ساکڑ سی شادی نی جے پراڈو۔ اساں اسے بھی کہ تحصیل ہیڈ کوارٹر سواں سی، جیہڑا ہاسپٹل سرکاری شعبہ سی، اتھا کھڑیا سی۔ جے اتھا ڈاکٹر صاحب آں، ڈاکٹر طلحہ صاحب ساں، کوئی محترمہ لیڈیز بھی ہے سی نال، ڈاکٹر سی، ماشاءاللہ انہاں بہت اچھی ساڑے پر اچھی کوشش نال انہاں چیکنگ کیتی ہے، ماشاءاللہ انہاں ہی میں دعا کرنا اللہ تعالیٰ انہاں کی صحت دے، انہاں نے طفیل اللہ تعالیٰ اساں صحت دے تے سب مسلماناں کی دے۔ تے اچھا، ہن باؤ کہ ہن تساں نی بہتر ہے ہن کہ اجے بھی کوئی طبیعت کوئی ناساز ہی ہے تساں نی؟ جی، سچی گل اے ہے کہ اندرونی چوٹاں تے بہوں آئیاں تے کچھ چیزاں برداشت کرنیاں پینیاں۔ بالکل۔ سو تک اتھے بھی زخم ہے، اتھے اوٹھاں تلے بھی ماشاءاللہ بہت زیادہ زخم آ، پیڑاں بھی لگی ہے، اور اندرونی سٹاں بہوں لگیاں۔ با مدینے پاک صدقے بڑا شکر اللہ نا، اساں پنج بندے سے ٹوٹل، پنجے تقریباً بچی گئے، سٹاں تے بہوں لگیاں۔ اچھا، تے گاڑی نی سناؤ کہ وہ بھی کوئی ترٹی بھجی کہ؟ گاڑی تے بہت زیادہ ٹوٹی گئی ہے، بہت زیادہ نقصان ہویا۔ اچھا۔ چلو، اللہ ہی پورا کرسی۔ تساں معجزانہ طور پر بچی گئے ہو۔ جی، الحمدللہ۔ ظاہر ہے، حادثہ اللہ نی طرفوں پیش اچھنا، انسان پر انسان نے اچھنے وچ کوئی دار و مدار نہیں ہونا۔ جی۔ تے تساں نا بہت شکریہ، مہربانی، تساں اتنی حالت وچ اساں کی انٹرویو دیتا، ساڑے نال گلاں باتاں کیتیاں۔ تے تساں نا بہت شکریہ، نوازش۔ جزاک اللہ، اللہ تعالیٰ سے سلامت رکھے، جزاک اللہ بھائی۔